ئەسسالامۇ ئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار! ھەممىڭلارنىڭ جۇمھۇرىيەت بايرىمى قۇتلۇق بولسۇن! شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ 90-يىللىقىنى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ 79-يىللىقىنى قىزغىن تەبرىكلەيمەن. بۇ جۇمھۇرىيەتلەرنىڭ قۇرۇلۇش جەريانىدا ئەزىز جانلىرىنى پىدا قىلغان شېھىتلىرىمىزنى، قەھرىمانلىرىمىزنى چوڭقۇر ھۆرمەت ۋە مۇھەببەت بىلەن ئەسلەيمەن. ھەممىسىنىڭ ياتقان يېرى جەننەت بولسۇن. ئۇيغۇر ئاكادېمىيىسى بولۇش سۈپىتىمىز بىلەن، مۇھاجىرەتتىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنى 12-نويابىر جۇمھۇرىيەت بايرىمى كۈنى ئۆيلىرىنىڭ بالكونلىرىغا ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى ئېسىشقا، شەرت-شارائىتى يار بەرگەن جايلاردا بايراق چىقىرىش مۇراسىمى ئۆتكۈزۈشكە چاقىرىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ھەممىڭلارنىڭكى 12-نويابىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت كۈنىگە مۇبارەك بولسۇن. مەن ئالدى بىلەن ۋەتەن ۋە مىللەت يولىدا جېنىدىن ئايرىلغان ئەزىز شېھىتلىرىمىزنىڭكى روھىغا شادلىق تىلەيمەن. ھەم شۇنداقلا مۇھاجىرەتتىكى بارلىق قېرىنداشلارنىڭ 12-نويابىر كۈنى دېرىزىلىرىدىن شەرقىي تۈركىستان بايرىقىنى ئېسىشىنى ھەم شۇنداقلا بايراق چىقىرىش مۇراسىمى ئۆتكۈزۈشىنى تەشەببۇس قىلىمەن. بۇ بىزنىڭكى مىللىي مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش ئىرادىمىزنى نامايان قىلىدىغان ياخشى بىر پۇرسەت. مۇمكىن بولسا، بۇ ئىشقا ياخشىراق كۆڭۈل بۆلگەن بولساق. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. 12-نويابىر جۇمھۇرىيەت بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن شۇ ئىككى جۇمھۇرىيەت قۇرۇلۇش جەريانىدا قۇربان بولغان شېھىتلىرىمىزنى ھۆرمەت بىلەن ئەسكە ئالىمەن ۋە شۇنداقلا 12-نويابىر كۈنى دېرىزە، بالكون ۋە بايراقخانىلارغا بايراق چىقىرىشىڭلارنى، شارائىت يار بەرگەن يەرلەردە بىرلىكتە توپلىشىپ بايراق چىقىرىش پائالىيىتى ۋە خاتىرىلەش پائالىيىتى ئۆتكۈزۈشۈڭلارنى تەۋسىيە قىلىمەن.